هڪڙي ملڪ جو بادشاهه تمام رحم دل ۽ سٺو انسان هو ۽ سٺي نموني سان پنهنجي بادشاهي هلائيندو هو ۽ ان پنهنجي بادشاهي جي ماڻهن کي تمام ڏاڍو پيار ۽ محبت ڏيندو هو ۽ تمام ڏاڍو انهن کي ڀائيندو هو ۽ بادشاهه جي نه ته شادي ٿيل هئي نه ڪو مٽ نه مائٽ ڪجهه به نه هو بادشاهه صرف اڪيلو ئي هو پنهنجي خاندان ۾. بادشاهه هڪ ڏينهن پنهنجي بادشاهي جي ماڻهن کي گهرايو پنهنجي محل ۾ ۽ سڀني کي پئسا ڏيڻ لڳو، ڌن دولت انهن کي ڏيڻ لڳو. ته بادشاهه جو اهو روز ڪم هوندو هو يا ٻئي ڏينهن ٽئين ڏينهن هوندو هو ته سڀني کي پئسا ۽ ڪجهه ڌن دولت، ڪجهه خزانو، ڪجهه سونا زيور پر ماڻهن ۾ ورهائيندو ۽ انهن کي ڏيندو هو ۽ اهي ماڻهو به ان بادشاهه کي تمام جام دعائون ڏيندا هئا. ته اتي ان جو لالچي وزير لالچي هو ۽ چوڻ لڳو ته بادشاهه مون کي ڪڏهن ٽڪو به نه ڏنو آهيس، سدائين جيڪو آهي سو پنهنجو پئسو ۽ ملڪيت هن غريب ماڻهن ۾ ورهايو ڇڏي، مون کي ته ڪجهه ڏئي ئي نٿو. ته بادشاهه تمام رحم دل هو، نيڪ دل هو. ته اتي هڪ ڏينهن وزير سوچڻ لڳو ته ڇو نه هن بادشاهه کي آئون مارائي ڇڏيان ۽ هن جو ته نه ڪو خاندان آهي، نه ئي ڪي ڀائر آهن، نه ئي ڪو مٽ مائٽ آهي، نه ئي بادشاهه جي شادي آهي ۽ هن بادشاهه کي آئون مارائي ۽ هن جي ملڪيت ۽ پئسا جيڪو به ڪجهه آهي سڀ آئون کڻندس. ته اتي وزير چوڻ لڳو ته هي بادشاهه ته عام ماڻهو کان مرندو ئي ڪونه، ڇو ته هن کي ڪئين دعائون مليل آهن ۽ هي عام ماڻهو کان ڪونه مرندو. ته اتي چوڻ لڳو دل ئي دل ۾ ته ڇو نه ڪنهن وڃان نجومي وٽ يا ڪنهن فقير وٽ وڃان، ڪنهن اهڙي عالم ماڻهو وٽ وڃان ۽ پڇا ڪريان ته هن جون اهي دعائون ٽٽن ۽ هي مري عام انسان کان، آئون وڃان ۽ هن بادشاهه کي مون کي مارڻو آهي. ته اهو وزير آيو هڪ نجومي وٽ جيڪو تمام پهتل هو. عالم علمدار هو. ان کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته اتي نجومي چوڻ لڳو ته اهو بادشاهه عام ماڻهو کان ڪونه مرندو، ڇو ته هن کي تمام جام دعائون آهن، ماڻهن جون به آهن ۽ هن جي خاندان ۾ به اها دعا آهي ته هي عام ماڻهو کان نه مرندو. ته اتي وزير ان نجومي تي زور وجهڻ لڳو ته ڪيئن به ڪر، ڪوشش ڪر، ڪجهه به ڪر پر هي بادشاهه مون کي مارڻو آهي. ته اتي نجومي چوڻ لڳو ته ٺيڪ اي آئون ڏسان ٿو ڪوشش ڪريان ٿو. ته اتي نجومي ڪجهه ٽيم پڙهائي ڪرڻ کان پوء وزير کي چوڻ لڳو ته هي بادشاهه هڪڙي شيء سان مرندو. ته اتي وزير چوڻ لڳو ته بلڪل مون کي ٻڌاء انهي بادشاهه کي مارڻ جي انتظار ۾ ته آهيان ته ٻڌاء ڪهڙي شيء سان مرندو. ته اتي نجومي چوڻ لڳو ته فلاڻي جڳهه تي وڃ هڪڙو تمام کنڊر آهي ان ۾ هڪڙي پراڻي زماني جي تلوار اٿئي. اها تلوار کڻي اچ، انهي تلوار سان ئي تنهنجو بادشاهه مرندو، باقي هونء اهو ڪڏهن به ڪونه مرندو. ۽ جڏهن تون ان تلوار جو ان تي وار ڪندين، پوء ئي بادشاهه توهان جو مري ويندو. ۽ بادشاهه جو هڪڙو ڪانگ يار هو، دوست هو، ۽ بادشاهه ان ڪانگ کي تمام پيار ۽ محبت سان پاليو هو، ۽ اهو ڪانگ بادشاهه وٽ رهندو هو ۽ بادشاهه ان کي پيار محبت جام ڏيندو هو ۽ ڪانگ به ان بادشاهه کي جام ڀائيندو هو ته ڪانگ هڪڙي ڏينهن ان جهنگ ۾ گهميو پئي ته ان ڪانگ جي نظر ان نجومي تي ۽ ان وزير تي پئجي وئي. ڪانگ ان نجومي ۽ ان وزير جون ڳالهيون سڀ ٻڌي ورتيون ۽ ڪانگ چوڻ لڳو ته هي منهنجي يار بادشاهه کي مارڻ جي ڪوشش پيو ڪري ۽ ڪانگ چوڻ لڳو ته آئون ائين ڪرڻ ڪونه ڏيندس. ته وزير ان نجومي کان ٿي ۽ واپسي موٽي آيو ۽ اهو وزير ويو سڌو انهي کنڊر ۾ تلوار کي ڳولڻ جي لا ته ڪانگ به ان وزير جي پويان سڌو آيو ته وزير کي ڏسڻ لڳو ته وزير ڇا ٿو ڪري. ته وزير اها تلوار کنئي، اها تلوار ان کي ملي وئي. ته چوڻ لڳو ته هاڻي بادشاهه جو مال ۽ ملڪيت منهنجو آهي، هني تلوار سان آئون بادشاهه کي ماري ڇڏيندس. ته ڪانگ به اهو نظارو، اهو لقاء ڏٺو. ته وزير ويو پنهنجي گهر، اها تلوار ڪنهن سٺي جڳهه تي محفوظ ڪري رکي ڇڏي. ته ڪانگ ڇا ڪيو، اها تلوار کنئي ۽ اتي تلوار ٻي هڪڙي عام رکي ڇڏي، ڇو ته اها تلوار جادوئي هئي، انهي سان بادشاهه مري ها. ته ڪانگ اها تلوار بدلي ڪري ڇڏي. وزير کي اها خبر به نه پئي ته جڏهن ٻيو ڏينهن ٿيو، بادشاهه پنهنجي محل ۾ ويٺو هجي ته وزير اها تلوار کنئي سڌو آيو بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه تنهنجو هاڻي خير ناهي. ته اتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير چريو ٿي ويو آهين ڇا پيو چوين؟ ته اتي وزير چوڻ لڳو ته بادشاهه تو مون کي ڪڏهن هڪڙو ٽڪو به نه ڏنو، تنهنجي سڄي ملڪيت ۽ پئسا تو غريبن ۾ ورهايا ۽ انهن کي ڏين ٿو، مون کي ڪڏهن ٽڪو به ڪونه ڏنو آهي ۽ آئون توکي هني تلوار سان ماريندس ۽ پوء تنهنجو خزانو، تنهنجي ملڪيت، تنهنجي دولت آئون کڻندس. ته اتي وزير ڇا ڪيو جو اها تلوار کڻي اچي بادشاهه کي هنئين. اها تلوار عام هجي ته بادشاهه کي ڪجهه به نه ٿيو. ته اتي ان بادشاهه جو يار ڪانگ به اچي ويو ۽ ڪانگ چوڻ لڳو وزير کي ته انهي تلوار سان هي منهنجو يار بادشاهه ڪونه مرندو. هي تلوار مون بدلي ڪري ڇڏي هئي. تون جڏهن ان نجومي سان ملڻ وئين ۽ اوهان سڄي گفتگو ۽ حقيقت پاڻ ۾ ڪئي پئي ته مون اوهان جون ڳالهيون ٻڌي ورتيون ۽ اها تلوار مون بدلي ڪري ورتي. ته اتي بادشاهه چوڻ لڳو ڪانگ کي ته تون منهنجو سچو يار آهين. تو سچي ياري مون سان نڀائي. ته اتي وزير ڏڪڻ لڳو ۽ بادشاهه کان معافي وٺڻ لڳو ته چوڻ لڳو ته مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي، آئون لالچ ۾ اچي ويس. ته اتي بادشاهه چوڻ لڳو ته لالچ تمام خراب شيء آهي، توکي آئون بخش نه ڪندس، توکي آئون معاف نه ڪندس. جي تون مون کي ماري ڇڏين ها، آئون مري وڃان ها، ته مون کان پوء هن منهنجي بادشاهي جي ماڻهن جو ڇا ٿئي ها، هن غريبن جو ڇا ٿئي ها. تو لالچ ۾ اچي تمام غلط ڪم ڪيو پئي، هاڻي توکي آئون نه ڇڏيندس. ته بادشاهه هتي سپاهين کي حڪم ڪيو ۽ چوڻ لڳو ته هن وزير کي وڃي عمر قيد جي سزا ڏيو. ته سپاهي آيا ان وزير کي جهلي ۽ وڃي قيد ڪيو، عمر قيد جي سزا ڏئي ڇڏي. ۽ بادشاهه ڪانگ کي چوڻ لڳو ته تون منهنجو سچو يار آهين، جي تون نجومي ۽ ان وزير کي نه ڏسين ها ته اڄ آئون تنهنجي وچ ۾ نه هجان ها. تنهنجا اهي ٿورا آهن. ته ڪانگ چوڻ لڳو ته تون به مون کي جام ڀائين ٿو، مون کي محبت ڏين ٿو ته ايترو منهنجو به حق آهي ته آئون به توسان ياري نڀايان. ته ڪانگ ۽ بادشاهه تمام خوش ٿي پنهنجي محل ۾ رهڻ لڳا ۽ بادشاهه اهو ئي ساڳيون پنهنجي ماڻهن جي مدد ڪندو رهيو. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.